ناظرين توهان کي اهم خبر ڏيندا هلون رتوديرو مان 14 آگسٽ جشن آزادي جي ڏهاڙي تي عوامي پريس ڪلب رتوديرو طرفان تقريب منعقد ڪري ملڪ جي 75 هين آزادي جو ڪيڪ ڪاٽيو ويو تقريب ۾ پاڪستان پيپلز پارٽي ضلعي working committee member Sardar Zada Mir Subedar Khan Jalbani Galaxy smart school system principal Ali Akbar Soomro J U P اڳواڻ عقيل انجم قادري سماجي worker M Anees Bhutto L U J تعلقه صدر پهلوان جويو، عبدالقيوم مهيسر، عبدالرزاق جلباڻي، جي پي اڳواڻ محمد اسلم لانگاهه ۽ اربيلو خان ڀٽي سميت وڏي انگ ۾ شهر جي سياسي، سماجي، مذهبي اڳواڻن سميت صحافين شرڪت ڪئي. انهي موقعي تي عوامي پريس ڪلب رتودرو جي صدر Muzaffar Ali Bozdar, general secretary Azmatullah Bhatti, working committee chairman Saddam Hussain Thaheem, Ejaz Ali Paur, Abdul Hafeez Jalbani, Aziz Ullah Rind, Habib Ur Rehman Junejo, Qamar Uddin Soomro, officer Ali Bhutto ۽ ٻين معززين مهمانن کي پيج لڳايا. انهيء موقعي تي پروگرام ۾ شرڪت ڪندڙن چيو ته آزادي الله پاڪ جي طرفان هڪ عظيم نعمت آهي، 14 آگسٽ جو ڏينهن تجديد عهد وفا جو ڏينهن آهي، قومي عيد واري ڏينهن تي ان عزم جو اظهار ۽ عهد ڪيون ته پاڪستان جي ترقي ۽ خوشحالي لاء انفرادي ۽ اجتماعي طور مثبت ڪردار ادا ڪريون. پاڪستان جي امن، ترقي ۽ خوشحالي لاء اسان کي قوميت، لسانيت، صوبائيت ۽ مذهبن وارا فرقا ختم ڪري فقط هڪ قوم پاڪستاني ڪري متحد ٿيڻو پوندو. اسان پاڪ افواج کي سلام پيش ڪريون ٿا ۽ اسان پنهنجي پاڪستان سان هر قدم تي گڏ آهيون. جاڳ نيوز رپورٽر عبدالوحيد جويو.